ਕੁਰਾਨ ਰੱਬ ਦਾ ਹੈ। ਅਸੀਂ ਇਹ ਮਾਹੌਲ ਵਿੱਚ ਸਿੱਕਾ ਗੱਲ ਕਰਦੇ, ਅਸੀਂ ਨਫੀਆਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਮੈਂ ਦੱਸਾਂ ਵੀ ਇਹਦਾ ਨੁਕਸਾਨ ਕੀ ਹੋਇਆ। ਅਸੀਂ ਹਮੇਸ਼ਾ ਹਜ਼ੂਰ ਦੀ ਤਲਵਾਰ ਦੀ ਨਫੀ ਕੀਤੀ ਹੈ। ساری زندگی نے اسلام امن سے پھیلا ہے، اسلام امن سے پھیلا ہے۔ تین جگہ تے لفظ امن آیا، اور وہ بھی کتے آکھے امن والا شہر، کتے کسے رنگ، صرف تین واری آیا لفظ امن۔ اور 550 آیات میں جہاد دے اوپر اللہ دا اٹھو یا مصطفیٰ کریم دے نام تے لڑ کے مر جاؤ یا مار دے، حضور کی سنت ہے۔ بڑے سے گفتگو کرنا اس انداز میں حضور کی سنت ہے، چھوٹے سے پیار کرنا حضور کی سنت ہے، کھانا کھاتے وقت اس انداز سے کھانا حضور کی سنت ہے، اور حلوہ کھانا جس نبی کی سنت ہے نا، میدان جنگ کے اندر تلوار لے کے کھڑے ہونا بھی اس نبی کی سنت ہے۔ سو شہیداں دا مرتبہ عطا کرسی، سنت کلی نسبات کلی نہیں ہے، سنت کلی حلوہ شریف کھان علی نہیں نے، اوہ میدان سجانا حق دا پرچم بلند کرنا میرے نبی دی سنت سے۔ اللہ دے مومنہ نال میرا سبدہ ہو گیا، اے ہون جاننا دے مالیتی نہیں، جس پڑھ لینا لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہون نے اپنی جان دا مالک رہا ہی نہیں، اس جان دے چھتی ہے مینو، میں جتھے آکشاں اوتھے سر ملے سی، جتھے آکشاں اوتھے سر اٹھے سی، جتھے حکم دے سا اوتھے سر لا سی، جتھے حکم دے سا اوتھے سر لے سی۔